حضرت کعب بن عجرہ رضی اللہ عنہ فرمائی چیو فران نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائل احضر المنبر فحضرنا چی منبر ترانیز دیشی منبر نزدیشو فلما ارتقى درجة قال آمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم چی دا منبر پاول پڑوئی قدم مبارک کی خودنوی فرمائل آمین فلما ارتقى درجة الثانیہ کلچی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم د منبر فدویم فڑوئی قدم مبارک کی خود قال آمین وی فرمائل آمین فلما ارتقى الدرجة الثالثة قال آمین بیائی چی فدریم فڑوئی قدم مبارک کی خود بیائی فرمائل آمین فلما نزل قلنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لقد سمعنا منك اليوم شيئا ما كنا نسمعه قال إن جبريل عليه السلام بیا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جس وقت خطبے نہ فارغ شو لاندرا کشو منگا عرض اکڑو چی منتا سنا منبر تا دخطل فوق کی دا سے خبر آوریدا چی مخ کی مو چڑتا نو آوریدلے جناب نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمائلو چی دا وقت جبرائیل علیہ السلام راغے کلچ ما فاول فڑوی قدم کی خودنوی فرمائل چی آغا کس دی حلاک شی پچا چی در رمضان مبارک میاشت راشی یعنی آغا کس دی حلاک شی چا چی در رمضان المبارک میاش اموندا بیا داغ مغفرتو نشو ریما اویل چی آمین بیا چی دوے میں پڑوئی تو ختم نو جبرائیل علیہ السلام فرمائل حلاک دیشی آغا سوک چی دا آغا دوڑان دیستا ذکر مبارک کشی او فتاسو درود شریف ونوائی نو بیا ماویل آمین کل چیز دریمی پڑوئی تو ختم نو آغاوی حلاک دیشی آغا سوک چاچ دا چاچ مور او فلار دوارا یا یو دا دوینا دا بڑا والی فحالت کی دمیا مندل او حوی دے جنت دا ور داخل نکڑو ماویل چی آمین بدی حدیث کی حضرت جبرائیل علیہ السلام دری خیری گڑی دی او جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پدرے واڑو باندی امین ویلے دے لغور اکڑشی تا جبرائیل علیہ السلام پشان دا مقرب پرشتی خیرے او دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم خل باندی امین ویل دا سو وڑ خبرن دا اول حاکس چی دا رمضان المبارک میاش پریتی رشیو دا غاب بخنو نشی یعنی دا رمضان المبارک پشان دا خیر او برکت زمانہ ہم دے پا غفلت و گناہون کی تیرکی چی پا رمضان المبارک کی مغفرت او دا اللہ رب العالمین الرحمت دا باران پشان وریگی نو چی پچا دا رمضان المبارک میاش ہم دا سی تیرشی چی دا غا دا بدو عملونو سستی پا وجہ دے دا مغفرت نا محروم فاتشی نو دا غا دا مغفرت دا فارا پا بلکم وقت وی او دا غا فحلاکت کی بیاس شک دے